لفظ لا دا استعمال ہے کہ لا قانون نہ انگلش والا لفظ لا نہ عربی والا لفظ لا چٹی نہ انکار تو نہیں زبان کو ہن میں نے کیڑا روحانی طور تے باطنی طور تے حاضر بیٹھے آج بیعت کا اگر نام نہیں لیتا کوئی ہائے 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 آج بیعت کا جڑا ہن دا مولا میں نہ ہاتھ اٹھسی آج بیعت کا اگر نام نہیں لیتا کوئی اس کا مطلب ہے کہ شبیر کی لا باقی ہے آج بیعت کا اگر نام نہیں لیتا کوئی اس کا مطلب ہے کہ شبیر کی لا باقی ہے اپنی زندگی تو قیمتی شیر جناب دی نظر کریں دا بیان کتنے سورج ہی سرے دشت بلا بجھتے رہے کتنے سورج ہی سرے دشت بلا بجھتے رہے اب بھی شبیر کے خیمے کا دیا باقی ہے اتنے سورج ہی سرے دشت بلا بجھتے رہے اب شبیر کے خیمے کا دیا باقی ہے غازی شہنشاہ دے مرید بیٹھے ہو میرا دل پہ جانے شیر تو علی نظر کار چھوڑنا خود کو شبیر کا نوکر جو ہے کہلاتا رہا کیا کہتے ہیں شبیر کا نوکر جو ہے کہلاتا رہا سرکار وفا ہمیشہ فرمیندے رہ گئے جو میں اکبر دے بابے دا نوکر ہاں اکبر دے بابے کنہیں نہیں فرمایا جو عباس کا نوکر خود کو شبیر کا نوکر ہے جو کہلاتا رہا خود میں مومن نیڑیوں نے اکثر ذاکر لگن دن امتیان تھی میں انتوارا امتیان کے لئے جڑ گیا خود کو شبیر کا نوکر جو ہے کہلاتا رہا اس کی نالین کے صدقے میں وفا باقی ہے کیا سبحان اللہ سونی سونی صلوات پڑھو محمد علی محمد اقبال خود کو شبیر کا نوکر جو ہے کہلاتا رہا اس کی نالین کے صدقے میں وفا وفا باقی ہے ہو اگر منکر عباس تو پھر سانس نہ لو آئے آئے نتیجہ لے مڈے ہو اگر منکر عباس تو پھر سانس نہ لو ہو اگر منکر عباس تو پھر سانس نہ لو اس کے پرچم کی بدولت ہی ہوا باقی ہے کیا اس کے پرچم کی بدولت ہی ہوا باقی ہے صلوات وادی سونی سونی کو چکی چکی سونی سونی مٹھی مٹھی صلوات اجازت دویدان سخند چند موتی جناب نیا حسین سماتن دی نظر کرنا چاہتا صلوات تبا جماعت پڑھو نصر یارنا شعبان المظم دا سونا منظر پیش کرنا سکتا ہے نانے دیکھی تھی اکبر دا یہ ہے نا سکتا ہے نانے دیکھی تھی وقت خالق اکبر نے علی اکبر دی شکل دے وچ حسین کو نانا والا دیتا ہائے کلم رکوع میں فہم و شعور سجدے میں ہائے ہائے اسا کوئی کلام لکھ دیں یا تو کوئی بھی تحریر لکھ دیو کلم دی کیویں حالت ہوندی ہے یہ ہوندی ہے کلم یارہ شعبان کو ہویا کیا کلم رکوع میں
نیاز حسین ہک دفعہ توجہ میرے پاس ہے کلام رکوع میں فہم و شعور سجدے میں لو آج ہو گیا پھر ایک ظہور سجدے میں سبحان اللہ کیا کہنے کلام رکوع میں فہم و شعور سجدے میں لو آج ہو گیا پھر ایک ظہور سجدے میں تشریح نہ پیا کریندا ہے راوی سید سجاد خود کے دیکھا ہے کیا دیکھا ہے ہے راوی سید سجاد خود کے دیکھا ہے ہے راوی سید سجاد خود کے دیکھا ہے شب ظہور ہی اکبر کا نور سجدے میں سجاد خود کے دیکھا ہے شب ظہور ہی اکبر کا نور سجدے میں سید الساجدین تو ایک سارے رل کے سلوات بڑھو سرکار دی بارگاہ کا سرکار کو ایک صحابی نے سوال کیتا واقعو خالق اکبر نے علی اکبر دی شکل دے نانا جو ولا دیتے تارے بابا جان نظر نہیں پیا تارے بابا جان کین گئے جنہ اے صحابی نے سوال کی دینا سید ساجدین مسکرا کے اس صحابی دے پاس سے رٹھے تے مسکرا کے پہ فرمینن انہیں جو آج ہے اکبر سا مل گیا بیٹا ہائے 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 انہیں جو آج ہے اکبر سا مل گیا بیٹا انہیں جو آج ہے اکبر سا مل گیا بیٹا تو میرے بابا بھی ہوں گے ضرور سجدے میں کیا کہیں گے تو میرے بابا بھی ہوں گے ضرور سجدے میں ضرور سجدے میں ضرور سجدے میں بغیر حب علی جو نماز پڑھتے ہیں بغیر حب علی جو نماز پڑھتے ہیں وہ کر رہے ہیں مسلسل قصور ہائے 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 وہ کر رہے ہیں مسلسل اچھا اے سجدہ قرب خداوندی دا سبب تکرر لیکن انہاں نے کیا کیا تھی جو لوگ آل محمد کو خود سا کہتے ہیں جو لوگ آل محمد کو خود سا کہتے ہیں خدا سے ہوتے ہیں وہ لوگ دور ہائے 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 خدا سے ہوتے ہیں وہ لوگ دور سجدے میں کیا کہنے علی سے مل کے سرے طور گھر چلے جاتے ہیں علی سے مل کے سرے طور گھر چلے جاتے علی سے مل کے سرے طور گھر چلے جاتے تو موسیٰ دیکھتے ہر روز دور علی سے مل کے سرے طور گھر چلے جاتے تو موسیٰ دیکھتے ہر روز دور سجدے میں زبان پہ ذکر جلی اور دل میں بغض علی ہائے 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 زبان پہ ذکر اور دل میں بغض علی تجھے یہ سوچا ہے کیسا فطور سجدے میں تجھے یہ سوچا ہے کیسا فطور سجدے میں میں کو مشکلہ تو نہیں ڈر لگتا میری اپنی زبان ہے وہ سمجھے میں وہ بڑی اوکشاں گالی کی دیا ہوں اور تو سوکی جگہ لے وہ دعویٰ کر کھنا دلیل نہ ہوئے تو دعویٰ بیکار میں کو مشکلہ دوں نہیں ڈر لگدا کیوں نہیں ڈر لگدا میں کو مشکلہ دوں نہیں ڈر لگدا میں کو آسرا قدر شناختا ہے جڑے حاضر بیٹھے روحانی طور پہ حاضر بیٹھے میں کو مشکل تو نہیں ڈر لگدا میں کو آسرا قدر شناختا ہے میں کو آسرا قدر شناختا ہے میں کو علم دی چھاں تلے این لگدا ہے میں دے سر اُتے ہاتھ عباس دا ایک سلوات سونی جی سارے اللہ اللہ اللہ
ایک حکم دی تعمیل بھائی علی حیدر دے انہاں دا ایک حکم ہے کہ ایک کلام منقبت دی سورت دے وچ ماشاءاللہ ماشاءاللہ سور دے نال تھوڑا جیا تھا کہ سنا کر کے سناؤ ہن میں سوری دا کر داں کوئی نہ قصیدہ خان داں کوئی نہ لیکن کوشش کرنا بھرا دے حکم دی تعمیل کرن دی حیا علی الصلاہ حیا علی الفلاح توجہ ہے میرے پاس یہ صداواں دیوار کتنے دفعہ سن دیو کتنے واری اگر ایک یو جی رلدی ملدی صدا میں دیواں اگر رلو بھی Oh, hiya alal aza ke ab tawajjuh hai bas hiya alal aza رب کا پتا حسین میں اگلا شیر نہ پڑھ سا ادھنا سدا اگلا شیر نہ پڑھ سا حیا علی میں نصری مسکین تھی کہ مالے حکم دی تعمیل پیا کریں حیا اچھا الحسین امینی کی بلا انا من الحسین یہ ذہن دے وچ رکھنا ہے میں ثانی پیش کرن لگا اپنی قد تو زیادہ قیمتی ثانی پیش کرن لگا حیا علی الاذا کے اب رب کا پتا حسین ہے و انا من الکروس اب صلی باجماعت پڑھ سو باجماعت رب کا پتا حسین ہے صلی اللہ حسین ہے شفا میں حر بھی ہے ہے جان بھی زہر بھی لا ریب فی کے خالق خاک شفا خالق کے
کے شفا حسین ہے دا محرم گرات سائن جناب حور دے نصیب نے جناب حور دے کان دے وچ ایک سرگوشی کی اگر میں صحیح طریقے نال پہنچا سکا نا تو میں رہی سے مجلس سے تھا جناب حور دے نصیب نے جناب حور دے کان دے وچ سرگوشی کی سرگوشی کیتی ہے منزل ودا گلے نے اللہ ودا گلے نے جیڑا جیتا جاگتا بیٹھا نہ گل ہوندا منزل ودا گلے کبریا ودا گلے نے میں تے گرستا لکھاواں سناواں شعر بیٹھے ہو تیار جناب حسین نے جناب حور دے کان دے وچ کیڑی سرگوشی کیتی ہے حور سے کہا وصف جلی میں شبیر کو دیکھو لاہو پہ بدلتی ہوئی تحریر کو دیکھو دوزخ کے کنارے سے فردوس میں آنا اور کی بدلتی ہوئی تقدیر کو دیکھو سبحان اللہ کیا بات ہے تشریح نہ پیا کریں بغیر تشریح دے شعر پیش پیا کریں نہ سینہ پہ دیکھ کر خالق ہے خود سکون تمام مومنین تو پورے عرض پاکستان اچ نہیں پورے عرض تیرا والا لے مالکاں دیاں سارے مدے خانہ تو چھوٹا ذاکر ساریاں دا جتی جو مومنین تو ایک انتہائی دکھے دل دے نال میں اپیل کیا کرنا اگر یہ اپیل میں صحیح طریقے نال پہنچا سکا میں کو کہ مسائل پڑھن دی ضرورت نہ رات مجلس شو تھی نہیں ہے قبلہ مومنین گھر بیٹھے رہن چوکا تے بیٹھے رہن ڈیریاں تے بیٹھے رہن میں تواڈی منت کرے نا مجلس دا شروع تھی میں نا اگر شروع تھی من تو پہلے بارگاہ نہ اس کو تو کم شروع تھی من ویلے ضرور آ گیا
اپیل کیوں پیا کرنا پانی میں نہ کیوں پیا کرنا ولكن يجب ان يكون هناك من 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 مجلس میں آنا دیر سے زخمی ہے اور نحیف ہے پھر بھی یا تیرا منتظر کب سے کربلا کہیں پہنچایا ہے نہیں ہائے ہائے بہت بڑا غریب مظلوم تیرا میرا امام حسین بہت بڑا غریب بہت بڑا مظلوم تیرا میرا امام حسین هيك جملے کو اگر اس قیامت تک رومنا چاہوں تو وہ سمجھے ہیں تیرا میرا امام حسین اتنا غریب ہے ادھا ودا مظلوم ہے جنیاں ترائے اولاداں وقت تو پہلے ضعیف ہو گئے ہیں جنیاں ترائے اولاداں وقت تو پہلے ضعیف ہو گئے ہیں مالك کروٹ کروٹ جنہ نصیف مائن میرے ڈالے جان پر رکھا لے محمد مولانا غلام حیدر کلو مرحوم و مغفور او پڑھتے رہنے ہیں پہلی اولاد حسین دا 23 سال دا بچرا بھئی علی حیدر حسین نے پہن کے سرکار دے نال مجلس صوبے ایک جملہ پہلی اولاد سرکار دا صاحب دستار وارث دستار بچا 23 سال دی عمر میں تو ایک سوال کرنا 23 سال دی عمر سرکار دی ریش جو سفید تھی گئی کمر جھک گئی میں تو ایک سوال کرنا 23 سال دی عمر ضعیفی دی عمر آندی مالک ہے قبول 23 سال دی عمر ضعیفی دی عمر تو نہیں ہوں نوجوانی دی عمر ایک سائل نے سوال کی تباکر دا بابا 23 سال دی عمر جس سفید ریش کوئی جوڑ دا نہیں میں کوئی دستا سکتے ہیں تیری داڑی کتھا سفید ہوئی ہے اچھا رنہ سید الساجدین چھڑا صاحبہ کیا دے کیا دے سامان باپ دی شہادت دے بعد جنہ اکبر بھیرا دی جان دے کمی ویلہ گھنڑ سالے خیمے ہیں نا سیدہ دے میں چھیک لکھائے میں ستا بھی آمی اچانک میری 4 سال دی بہن آکے میں نا موٹا حلائے آئے تے اچھا جی آمین کر کے آدھی مہاری جا جڑے عید علی نمار اپنے ہتھا نال بوائے حسنی ہوتا قاتل لہا صدقے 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 انہا قاتل لہا سجاد میرے کنہ دی رات نہیں رکھ دی سیدہ نے چاہیے بھیڑ دی بھیڑ نمو کے مجھے بھیڑ قریب بھئی سجاد
ان کنن دی رات نہیں رکدی سجاد میرے پاس وی نگاہ کرنا اکبر دا قاتل میرا راج لٹ رہا ہے مالک ہے قبول فرمائے لجی اولاد پتر نہیں حسین دی تھی تے عمر فقط 7 سال ہائے میرا اللہ عمر فقط 7 سال کیڑی مخدومہ کیڑی مزمہ جے تساں اساں اپنی زبان دے وچ وچھوڑے دی گل کر رہے اکبر دے سنگ بہن دادا جان پڑھدے رہنے ہیں جنہ سادات دا لٹا ہویا تے بچا ہویا قافلہ مدینے دی سرحد تے سہی آ کھڑے نا انہوں نبی دی مزار دے تے نبی دی نواسی دی نگاہ پئی انہوں اکبر دے حصے دی بہن ٹر پئی انہوں جناب عالیہ دی آواز نہیں مدینہ تو جدے نا لا تک ولی نا نانے دا شہر میں کو قبول نہ کرے میں تیرے وسن دے قابل نہ رہ گئی او پڑھدے رہنے ہیں کہ وین سونا ہر کہیں گے جویں اکبر دی بہن سونا ہے صدقے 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 نوکر اللہ فاری آدھ رہے ہیں جویں اکبر دے حصے دی بہن سونا ہے نا یہ میں کہہ نہیں سونا قبال قدم چاہ کے قریب بھئی پردہ دار کہ وین ولا نہ کریں تو اے وین کریں نہیں میں دہاں لہ لہ بی بی دیو آدھ نے وین کی میں نہ کرا میں لٹی گئی ہیں آواز اندھی میں دعا مانگ سا تو سا بس بی بی دی آواز نہیں میں بس ہم قابل نہ رہ گئے میں عرض کی طرح مترائے اولاد نہ وقت تو پہلے ضعیف اس زمن دے وچ میں بس ہم قابل نہ رہ بی بی دی آواز نہیں میں دعا مانگ سا میرا میلا لباس نہ دیکھ میں حسین بادشاہ دی تھی مالک تنے کو کا قبول فرما میں حسین بادشاہ دی تھی میں دعا مانگ سا تو سا بس بی بی دی آواز نہیں نہیں میں بس ہم قابل نہ رہ چھٹا سا پر کہ اگر وسن دے قابل نہ رہ گئی تو میں کو اللہ دے نام تے دسین دی ہیں تے کو لوٹی بئی کی تھا ہے آیا میرا اللہ تری سونی ہے تو سب کہتی ہے تو اکو لوٹی بھائی کتھا ہیں کیو جیاں دکھا جواب دیتا ہے اکبر دے پالان علی ماں جو مدینے دی دھرتی حل گئی ہے ٹھٹا سا بار کیا دیئے تے کو کیا رسا ہاں میں کوئی ہک جا لٹی ہیں آیا میرا اللہ میں کوئی ہک جا لٹی ہیں میں کربلا لٹی میں کوفہ لٹی میں شام لٹی جڑی اتھوں لٹی چل تو بچ گئی ہیں نا ایڈا وڈا بند کر کے جے کو ملا نہیں ہے میں کو سکی بدری جی نہیں پئی سنے ہائے میرا اللہ سکی بدری جی نہیں پئی سنے دی جگہ پتہ لگا سا میری اللہ راس راتو پیے جلدی دے نال گل دے وچ آ کے بھائی باتیں ہیں دارا جی پڑھ دے رہا 15 منٹ تک پھپھی تے بدری جی ہک بے کو ہاں دے نال لئی رہ گئے ہیں 15 منٹ دے بعد جدا پھپھی تے بدری جی ہک بے تو جدا تھے نا تے جناب عالیہ دی نگاہ پئی بیمار مدینہ دے سر تے منہ کربلا دے پاس پھر گئے ٹھڈا سا بھر کے دے حسین تے دا اپنا مقدر اے دھی وی بڈھڑی تھی گئی ہے آئیو میرا اللہ اے تھی وی بڈھڑی تھی گئی دو اولاد اللہ میں تذکرہ کیتا ہے میں کہ 23 سال سہہ کر کر انہیں میں کہ 7 سال تو سمزید گریہ کیتا ہے ریجی اولاد ہائے میرا اللہ ہائے ہائے میں پڑھ سکی میں تو سمبرداش کی میں کرے سو تیجی اولاد نہ 23 سال نہ 7 سال حسین نہ پتر نہیں حسین دی دھیے عمر فقط 4 سال مالک ہے عمر فقط 4 سال نارا جی پڑھ جرانے ہیں ایک گالا آج تک علماء فیصلہ نہیں کر سکتا گال دا آج تک علماء فیصلہ نہیں کر سکے کیڑی گال دا اوپر دیران نے این گال دا آج تک علماء فیصلہ نہیں کر سکے جو رخسارا دا رانگا زیادہ واری امیر مسلم دی جوڑی دا تبدیل تھیا ہے یا حسین دے سینے دے تعویر تھی ہائے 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 میں سب کے تھی ونیا یا حسین دے سینے دے تعویر تھی دا عمر تھوڑی دکھ ڈھیر میں ضعیفی دا تذکرہ کریں دا پڑھا بابے جسا دے پاس لے کے چھڑا صاحب آر کیا کہ بابا
میں دوک سن مسوں تیری مرضی بابا میں دے سارا رنگ دیکھ نہ دیکھ تیری مرضی بابا ہی کا محنت کرنیاں ایک واری چنجنے دیتے اکھ کھول میں دے سر تے نگاہ کر کے میں کو دس میں بڑھڑی نہ تھی گئی ہائے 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 میں بڑھڑی نہ تھی گئی اتنی ایک دیکھ روایت دوئے چار زین ممبر اللہ مصر حوالے ہائے ہائے رخسار اندران اللہ رال سنگا ہیک ہیک قدم تے تبری حارس بن وقیدہ یزید دی فوج دا سپاہی یہ روایت کریں دے جنہ سادات دا لوٹا ہویا کافلا تی بچہ ہویا کافلا کربلا تو سورے نا کنفت شام دے پاس یہ روایت کریں دے شودا دے سرم دے بھائی میری ڈیوٹی کہندے سرم دے مقتولین دے شودا دے سرم دے میری ڈیوٹی یہ روایت کرے نا ایک منزل تے پہنچے ہیں جیڑی اکتا ہون تک وضو نہیں ہویا ہوں دے کلی ہان پیا پندا ایک منزل تے پہنچے ہیں کافلا روکے اسا کھانا کھا دے اسا پانی پیتا ہے تے تر تر کے دے دیاں رہ گئی ہیں شودا دیاں دیاں تے پھر مالک یہاں تے تھکے ہویا سی سفر طویل کی دی وجہ اساں آرام کرن لگ گئے سارے سپاہی سمن لگ گئے شودا دیاں تھیاں بہنا سمن لگ گیاں ادے مر ونجا ہے منظر میں نہ دیکھاں اگر جاگ دیے تا ایک چار سال دی بچی جاگ دیے جن کتنا جو تازہ رت وانی مالک ہے ہر کوئی سمجھ گیا اور بسم اللہ ایک بچی جے نے کنا جو تالا رد وانی کہتے میرے دل وچ خیال آیا اس بچی دے جا کر دا سبب کیا ہے ادے جو میں سچیندا پیا امی اچانک میں نے کنا دتے بچی دا دکھ جیا وین آیا میں دا اللہ انشاءاللہ یہ سم ہو گیا انشاءاللہ کو نیند را ادے جنا بچی دی گل کیتی نا میرے دل وچ خیال ہے پتہ نہیں میرے سمن دے نال یہ بچی دا فائدہ کیا ہے ادے میں اکھاں بند کیتیاں کرسی تے نیم دراز ہویا تاکہ بچی سمجھے جے سپاہی تے نیند رگا لے گا سپاہی تے بزرگو نیند رگا لے گا یہ ادے جنہاں میں اکھاں کھولیاں نا منظر بڑا اوکھا تیری ویت کریں دے میں اکھاں کھولیاں نا میں منظر دیکھے قیامت تو اکھاں منظر نظر آئے تیری ویت کریں دے ہی قدم چین دیئے وقت قدم چیندیے ول میں ڈر دیے چوتھا قدم چا کے اسمان دے پاس دیکھیا دی میرا لا شالائے جاگنا صدقے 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 مالک ہے قبول فرمائے انشاءاللہ جاگنا کہتے میرے دل وچ خیال آیا میں نے سمن دے نال بچی دا فائدہ کیڑا آدھے وقت میں اکھاں بند کیتیاں کافی دیر تائیں میں اکھاں بند کیتی رہ گیاں میں وقت اکھاں ہوئے لے کھولی ہیں جدا حسین دے سارا لے سدو کچھ آواز پیدا تھئیے آدھے میں اکھاں کھولی ہیں منظر پہلے تو یو کائی پیوں دے سارا ہاں نالوئی بیچی ہے رو رو کیا دی بیچی ہے بابا تیرے سیلے دے سمن دیا دیا بیمی دیا دے سمن دیا دیا رو رو کیا دی بیٹھی ہے بابا ڈاڑی رو لیا آئین دی رو گئی ہے میرا نام بھول گئے صدقے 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 میرا نام بھول گئے میں چھوٹی گئے دن بھول گئی ہیں بابے دنال خجدیاں گلوں میں ٹھیک رہن دی پیار دیاں گلوں میں ٹھیک رہن دی میں جلدی دنال کرسی چھوڑی میں قریب آیا اے ریویت کریں دے
جدا میں قریب آیا میں نے اک نگاہ پئیے بابے دا پیار بھول گئی ہے چھڈا سا بھر گیا دی مارنا میں نے چھڑاوانا لکھوئے نہیں ہر را گیا دی جیڑے ویلے دی چاچے لین چھوڑیے تو خشامیاں دے جھاک لے گئے صدقے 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 مالک ہے قبول فرماوے یا دے میں صاحب اولاد میں نے دل دے وچ ترس آیا میں نے دل دے وچ رحم آیا میں آکھے بچی میں تے کو کچھ نہ دا میں پڑھ چھوڑا تو سچو کر کے سن چھوڑا جی میں حسین دی دھی سنے میں کہے نہیں سنا اے روایت کریں دے جدا میں آکھے میں کچھ نہ دا چار قدم پیچھا تے اٹ گئی اے رو رو گیا یہ تو جا کچھ نہ یاد کیا تو شامی کو اے رائے میں آکھے شامی ضرورا میری ایک دھی اے جدی عمر چار سال صدقے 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 مالک ہے قبول فرماوے میں نے ایک دھیے جنی عمر چار سال میں نے دل دے وچ رحم آ گئی میں تے کو کچھ نہ آدا جدا کہ میں تے کو کچھ نہ آدا مزید قدم وچ تے ہٹ گیا دی ہن تے جے کو پتہ لگ گئے حسین دی دھیے میرے رخسار رنگ بدلے تے رہ گئے تیری مہربانی تو میں کو کچھ نہ آدا ہارے سے انہیں وقیدہ دی آواز پیان یہ میں تا کچھ نہ آدھا لیکن خیال کریں وڈے بے حیائل اے حیاء کوئی نہ کرے سن بابے کو بے شک ملنا ہی کر لیکن اچھی نہ روئے وڈے بے حیاء انہیں روایت کریں دے وقت روزانہ رات ہی ویلے دھی پیو کو ملن ضرور آدھی آئی اے آدھے ہی تنیوار یہ جی اب رکھا منظر آیا میرا دل پھٹن دے آگی اے آدھے میں نٹھے سانگا دے سر سوار صدقے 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 کربلا دی بطول میں لڑائی حسین تے سر کوئی جواب نہیں دیتا اے تے میں دے دا کھڑو تا مینوں جھویں کیتا رو رو کیا دے لایا شام دی چھوٹی قدر ملن آئی اے یادے کوئی جواب نہیں آیا یادے میں قریب گیا میں ہاتھ بدن میں کہ میں کوئی اجازت دے اگر تو میں لہا دے چار قدم پیچھا دے اٹ گئی ہے رو رو کیا دی اگر آپ پہ نہیں لاتا آئین دی مودت زیور کیوں باتی ودیا یادے تارا راسل حسین حسین دے سر پروال کی دی بچی دی جھولی دے وچایا پہلے ہمیشہ دھی بلے دی آئی اجل راسی بابا بولائے را را کیا دیکھئے آل کرے علی امیر دی اندھیے نہ تو کربلا دے غریب دی دی صدقے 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 مالک ہے قبول فرمائے نوکر الگ فریاد رہے منہ خیال کریں او علی امیر دی اندھیے تو کربلا دے غریب دی دی اے روایت کریں دے پہلے صرف بابے دے کولو آنی ہوئی اج بابے کولو گزر کے اتھا آئیے جتا چھی مہینے دا کم سن سار موجود ہے سار دے پلے آ کھڑیے جھولی ودھا کے رو رو کیا دکھائیے آلہ آسانگ تو جانا سگار ہوتے کون لوری ویر سنے دیا رو رو کیا دکھائیے ودی سک دیا دے کون چمان کی دے ہوتے دے علی اسکار دو سر حال گیا رو رو کے بیادے بھیڑ کیوں سڑے دی ہے جدا کھر بھیڑ کیوں سڑے نہیں ہے بی بی دی آوال بیان دی اسکار ہی کو وجہ تو سڑے نہیں ہے میں نے کول دورا اسکار دی آوال دی وجہ نسا تڑپ گئی ہے رو رو کیا دی بھئی اترائے واری دے مکتول بھیرا اللہ نے لے تو ہن بھیڑ دا امتا شامی سیوے گھر میں ملوں میں کربلا دے دنیا دا
کوئی غم نہ رکھ علی اصغر دا سر نہیں لتھا تڑپ گئی ہے رو رو کیا دی نے جپیا دا کلی تے کو ملن میں نہیں آئی کھڑی کلی تے ڈرا میں نہیں دیکھی کھڑی اصغر دی آواز دی اگر کلی تو نے تڑے نال کون ہے جڑی اگ دا ہن تک بول نہیں آیا او کو ہن دی تے میں ہر بھی اپیل دا تے ماتم دی دعوا کی رہے نا جدا اصغر دی آواز آئی اگر کلی تو نے تبیا نال کون ہے تڑے گئی ہے رو رو کیا دے اکھی کھو